محبتن جي دنيا. محبتن جي دنيا. ادا محبتن جي دنيا ۾ بک ۽ اڃارا ٻيو ڇا آهي؟ بابا مون جهڙي جا هلون رات جي صلاح وٺونس رات جي صلاح وٺونس هلونس ته وڃون بندر جي بندوبست ڪيون هي غريب بک ۾ ٿوري ويٺا هوندا. ها بابا منهنجي جي اٿ ته هلون. اٿ بابا اڏا ٿي. يار ڏڪار به لڳو پيو آ. پنڌ به ڏاڍا نه واريون رڳو هتي ٻيو ڇا بک اڃار لڳي پئي آ. اتان اسان اتان هلنداسين بابا مجيري گاڇي ٿورو هلنداسين چڪر ڏئي اچون مڙئي. ڳوٺ کان چڪر هڻي اچون ڪهڙو حال اٿن ڪهڙا بس حال بس بک تي هوندا. ڳوٺ وارن جو حال الاء ڪهڙو هوندو غريبن جو اڃن تي بکن تي ويٺا آهن ويچارا. يتيم يتيم غريب نه ماروئڙا پيدا ٿيا آهن هن ڌرتي تي پيدا آهن ماروئڙا مولا ڪو وس ڪرا انهن جون ڀلا ٻنڙيون پٽن ته پنهنجو ڇا نه ڇا ڪن پنهنجو. ها ته اچ بابا مجيري. بابا مجيري جانو. ها بابا مجيري ٿا هلا. بابا مجيري اسلامي ڪم بابا. اڙي وعليڪ السلام اچي ويا ڇا ڇائين او گدرا بابا مجيري بابا ابا مجيري صلاح ڏي رات جي ته هلون رات جو ڪان ڀائي ڪائين بجي هلون. بابا رات بجي اٺين بجي هلنداسين ۽ ٽيم هينئر 12 بجن اڃا رات ڪونه ٿي آهي ۽ رات جو هلنداسين سمجهي. بابا خود ڳوٺ جو واسان. اوئي آپا واري. واسان وڃون ڳوٺ ڏي. وڃون ڳوٺ جا ڀلا چڪرڙو ڏئي اچون ته ڪهڙو حال اٿن ڪهڙو نه آهي حال. ڪلهه منهنجي ڪلهه منشي جي پيٽ ۾ سور پيو هئي. اهو ويچارو ويو هليو گذاري. ها ڏڪار لڳو پيو آهي بک ۾ پيٽ ۾ سور نه پوندن باقي. هل ڀلا ائين ڪيو. بندر کان اسان بابا ٿي اچون ڀلا ڏسي. بندر رات هلنداسين ۽ هينئر توهان جي گهر هلي ڪچهري ٻچهري ڪيون. ها هتي پر ويهي ائين به ڪو ٿا ڪيون. ڀلا هتي گهڻي وار وڙ لڳي پيو ڀلا. بابا ڇپر ۾ سهي آهيون بس ويٺا آهيون ڪچهري ڏي ويا ڪيون ها ٺيڪ آهي هاڻي محبت جي دنيا ۾ جي ڪچهري ٿيندي پئي ڪي ڇا ٿيندي. ڀلا ڪو اهڙو گيت ڳاء سڃاڻو محبت جي دنيا جو. بابا گيت ته اسان کي ايترو نٿو اچي. هن اسان کي گيت ته بابا نٿو اچي. بابا اسان مان ننڍپڻ کان چوندو ئي نه آهيان. ڀلا توهان ته مان ٻڌايان واه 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 ڪجو. هيء دنيا هيء دنيا محبتن جي دنيا هيء دنيا هيء دنيا محبتن جي دنيا. بابا واه ڪي واه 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 محبتن جي دنيا ۾ ائين ئي خوشي رهي بابا. ائين ڪڏهن به ڪونه ٿيندو خوشي رڳو خوشي آ ائين ڪڏهن نه ٿئي ته محبت جي دنيا ۾ خوشي آ پر جيڪو مولا جو پرگهر ٿئي. مولا بابا بس خوشيون مولا جي بس در تي خوشيون هجن. ها بابا. اچا ڀلا ٻني ڏانهن ڏسي ٻني ۾ چڪر ٻڪر هڻون. هلون ڏسون ماحول ڪهڙو آ ڳوٺ جو يا ناهي ماحول ڏسون ٿا ڀلا. ها مان ته بابا پنڌ ڏاڍو جبل تي پنڌ ڏاڍو آهي يار بابا. جبل تي ڏاڍو پنڌ آهي. ڇا ڪيون مٿي بابا هاڻي ڪيئن چڙهون هاڻي اسان جا هڏ ئي گسي ويا هاڻي ڇا ڪيون ڏڪار لڳو پيو آهي هاڻي ڇا ڪيون. اي بابا هل هل ڀلا بابا بند تي چڙهون ڏسون ته ڪيئن ماحول بابا. هي ڳوٺ وارن جي ماحول ابا ڪيئن لڳو پيو آ. هل ڳوٺ وارن جي جانچ ڀلا ڳولي جون. هل بابا هل. بابا هي پٿر جا جبل ڄڻ پاڻ کي ماري وجهندا هتي ئي. بابا ڏاڍو پنڌ پري اٿو بابا. بابا منهنجي هيڏي پنڌ ڏاڍو آ هاڻي. بابا کوهه هاڻ پهچڻ وارو اتي پوء ڏسنداسين. بابا هاڻ لهنداسين ڪيئن؟ بابا هاڻ ڏس وڏا وڏا بند ٿي ويا آهن جبلن جا پري پنڌ. ڇا ڪيون هاڻ ڏڪار لڳو پيو آ. ڏڪار لڳو پيو آ هاڻ ڪيون ته ڪيون ڇا. بابا جلدي ڪيو جلدي هڪڙو کارو پاڻي کارو پاڻي پي پي ڏسو نه هاڻي کارا کارا پاڻي ڏسو پيا کارو پاڻي ڪنو. پي بابا پاڻي تان ڏيکارڻ جا کارو اچو ته ڏيکاريانو. ۽ جيڪا هي سنڌ ڌرتي هن محبتن دنيا لاء ڪير ماڻهو مري ويا ڏسو بابا پاڻي ڏسو هي پاڻي هي پاڻي منزل ۾ پيندا هي محبت جي دنيا ۾ هي ڪٿان آيو انسان بابا اچو ته هلون بس. بابا هي پي پي کارو پاڻي اسان جا مال متا مري ويا يتيم پي پي ڳوٺ وارا مري ويا. اچو اچو الله الله بابا هيڏي هلون ڀلا هيڏي چڪر ڏي اچ. ها بابا هيڏا هٿ ڏي اچون. بابا انب ڇائين ۽ گدرا مان آهين انب مان محبت دنيا جي محبت دنيا ٺاهڻ ٿو چاهيان. مان وڏو بابا تون ته وڏو آهين زماني جو اٿيو ويٺو آهين. ۽ ماڻهو ڏس ۽ ماڻهو ڏس هن رس انب تي محبتن دنيا تي ۽ تان ڇانئي تي محبتن دنيا تي گدرو به محبت دنيا پاڻ سائين محبت جي دنيا آهيون ۽ ماڻهو ڏس رڳو جھڙ جھڙ جھيڙي مان ملي ڇا ٿو. ها بابا ڏس نه ماڻهو. پر يار پنڌ آ جوت جو. ها بابا اتي پنڌن ۾ ئي مرندو آ يار. پنڌ بس يار کوهه جي جانچ ڪري جو کليل آ نه کليل آ ته رات اچون نه. بابا پنڌ ڏاڍو آ. بابا کوهه نه آهي کليل بابا. بابا ڏڪار ۾ ڪڏهن بابا هل ڪونهي کوهه کليل هاڻ. اڙي کوهه ته بند آ يار هاڻ ڇا ڪيون ٻچڙا اڃ مري ويندا. بند به وڏو آ بابا. هل واگي جهڪ بچي به وري متان ڪو لڳي وڃي طوفان ڪو. هلو ڀلا هلون گهر. ڇا ڪيون ڏڪار. ها بابا ڏڪار لڳو پيو آ هاڻي ڇا ڪيون. هلا رات اسان حوالي ته. اتا اتي آيا آهيون. اتي آيا مڙئي ڏسون اتي ويا غريبن جي جانچ ته سائين پٽو ۽ ڳالهه ڇائين ڳالهه ٻڌ. ها بابا. تنهنجو انب مون تنهنجو گدرو ڀاء منهنجي هن انب رس سان گڏ آهي. محبت جي دنيا ۾ آئون ان ٻين وڏن وانگر نه آهيان جو جهيڙو ڪيان. منهنجو ڀاء تنهنجو ڀاء منهنجي موت شام آ تون ٻه منٽ ٻاهر وڃ ته آئون هل ته مان اچان ٿو تنهنجي ڀاء جا ٻه ٽي ڪچا. ها ڀاء تون ڇا ٿو چئين ڇائين او گدرا. ها ته ڏيون ٿا پنڌ ڏاڍو آ. کوهه ته رات هوشياري ڪجانء نه. ها بابا. ۽ شهر هلندڙ مشڪري نه ڪجان. توکي مون کي بابا تنهنجي ڀاء ٻڌائي ڇڏيو آ. بابا هاڻ هلو هاڻ هلون پري پنڌ لڳو پيو آ هاڻ سج لهي ويو طوفان اچڻ وارو آ هاڻ. ها ها يار اها ڳالهه آهي. بس يار گرمي به جام آ. اي ڏڪار لڳو پيو آ لالا. ڏڪار هوندو ٻيو ڪهڙو هوندو. محبت دنيا ۾ رڳو ڏڪار ڏڪار آ. اباڻا ڪڪڙن ۾ ويٺائون مڙئي اباڻن ڪڪڙن ۾ ويٺائون ڇا ڪيون ڀلا نه رهڻو ته آهي نه. ڀلا حوالي جا هلون جا. رات جو ماني کائڻ هوڏي ايجان. ها ڀلا رات جو ڇو ڀلا هينئر هلي ٻه ٽي گرا هڻون هلو اچو ڀلا. بابا ڏڪار لڳو پيو آ ڏسو ٿا نه هن ماحول ۾ ڪير ڇا لڳو پيو ها يار اها ڳالهه آهي صحيح. غريبن جو هي بک انهن لهي ئي ڪونه ٿي ڇا ڪيون هاڻي. ها جڏهن هي درياء ويجهو هي سڪي ٺاٺ ٿي ويو. هي پي ٿي زمين وڃي اها وڏي اڃاري اڃاري آ. بس هاڻ الله ڀلائي علي وارث آ. هي ٻنيون پنهنجون سڪيون ٺاٺ جون الله ڪري ڪي وسڙي ڪرا ته اسان جون ٻنيڙيون آباد ٿين. هي زمين پي وئي پاڻي هاڻ ڇا ڪيون. زمين به اسان وانگر اڃاري آ. بابا رات پنڌ وڏو آ، بند وڏو آ، هاڻ ڇا ڪيون بابا هاڻ اسان وغيره ڀئي بابا رات شهر هلنداسين، وڏو پنڌ بند آ، ڇا ڪيون؟ تان جو هڪڙي ليشاني مان ڏيکاريندڙ هتي پاسي ۾ آ ته منهنجي پيري حوالي ڪٿي؟ هي ڏس پيري منهنجي هتي ابن ڏاڏن جي حويلي ۽ هتي جي پاڻي اچي ويو ۽ پاڻي اهو سڪي ٺاٺ ٿي ويو. اسان هتان لڏي وياسين پوء حويلي ٺاهي ڇڏي. هل ٺيڪ آ مرشي به اچڻ وارو ته هلون. بابا اسان وڳي زمين به اڃاري لڳي ويا پي وئي پاڻي. هيڏا وا هل اچو ڳالهه ٻڌو مرشي رهو تي پوتا اچو اڄ تاري گهر ڪچهري ڪيون ٺيڪ آ. بابا هل. هل ابا گدرا تون هتي گهر جي صفائي ٻفائي ڪر ۽ کٽون ٻڌون صحيح ڪر ته مان منشي وٺي اچان وڃ با وڃ ساڳ کٽون ٻڌون صحيح ڪر. اچي اچي سائين يار منهنجو تون ڀاء يار نه پر جگري ڀاء آهين ڀاء. هل هل اڳيان جو اڳيان جو هلو. مان بس محبت جي دنيا ۾ وڏي آهيان بس اها محبت جي دنيا ۾ انب آ ٻي آئون ڪهڙو وڏيرو نه آهيان توهان وانگر غريب آهيان. مرشد نڀاڳو آيو هوندو. بابا سائين بابا سائين. وعليڪم السلام. صاحب صاحب. تون ڪٿي سڌي رو ٽوپي پائي توکي ڪيترا دفعا چوندم بابا سڌي ٽوپي پائيندو ڪر. اڙي هي نڀاڳو بسارو رول بابا هن کي ويهڻ هڪڙي هنڌ ڪونه اٿئي. بابا هي ڏس هي بابا ڏس. ڪم آهن بابا ويهڻ ڪونهي ڇا ڪم لڳا پيا آهن هوڏانهن وڃ هوڏانهن وڃ. مرشد ڳالهه ٻڌ توکي هڪڙو ڪم چيم اهو ڪري آء ٻني جو. ٿي ويو. ها ٺيڪ آ هلون ٿا تنهنجو بابا شاهي جا پٽيون. بابا سائي ته پٽيون. بابا مان ٿو چوان مان سائي پٽان پر سائي مان ڪونه پٽندس. مون چيو بابا مان سائي پٽان بس ڪوٺو سائي پٽان هلون. اڙي ڇائين گدڙو ويچارو اڪيلو هوندو ڇائين مون کان گڏ بابا هلو بابا يار اڪيلو هوندو يار هلو بابا هاڻي اڳيان ٿيو اڳيان ٿيو. بابا. اڙي هيڏا ڇا منشي مرادا ڳالهه ٻڌ مرادا هي تون ٽوپي سڌي پائيندو ڪر ڏاڍي وڻندي آ مونکي ۽ ڇا ڪبو آ هلبو آ صحيح ۽ هي ڏنڊ بنڊ تي صحيح ڪبو آ نه ۽ هلبو صحيح تنهنجي ابن ڏاڏن جو موکي تو ته موکي ڇڏي ويا ننڍي هوندي هيترو هوندي نه تو موکي ڇڏي ويا ته منهنجي پٽ جي پار تنهنجو ڀاء ويچارو مريا ته پيء ويو هليو گذاري. اڙي يار. هلو هلو. بابا سائين ان جو پيء نالو ان جو پيء جو ڇا هو بابا؟ بابا هو به مرشي مراد هو ۽ هن جو ئي مرشي ڪورو خاني رکيو اٿئي. اچو بابا صحيح آ. اچو اچو صحيح اچو. بابا سائين ڏڪار لڳو پيو آ هاڻ هن ڌرتي تي ٻوڏ به اچڻ بابا ڳالهه ٻڌ ڪچهري بچهري تنهنجي گهر ڪندا ماني ماني چانهه ٻاهر اترا چڙهه کائون اترا چالي ۽ ويچارو ڇا ائين اڪيلو هوندو. ڏسو ته وڏي ٻوڏ اينديون هاڻ اسان ڇا ڪيون هاڻ اسان جا مارو مال ٻٽا مري ويا هاڻ اسان کي ٻوڏ ٻوڙي چندي هاڻ ڇا ڪيون. اڙي هڪڙو مهمان اچڻ وارو. بابا درياء به سڪي ويو آ هاڻي ڇا ڪيون هاڻي اها زمين پي وئي. صلاح هاڻ اتي ٿا ڪيون ۽ هڪڙو منهنجو مٿان همراهه به چون جا وڃون. ها هلو بابا هلو. اچو جلدي تڪڙي جو همراهه آيو هوندو. سمجهار تڪڙي هل بابا تڪڙي هل تڪڙي. بابا تان اڳيان جو تان جو. ها بابا اڳيان جو اڳيان جو اسان جي جڳهه ته تان جي مٿي آ بابا. او با وعليڪم السلام ڪٿان آهيو با ڪهڙي ڪم سان آيو آهين؟ گدڙي کان ملڻو هو. پر ڪچهري ڪئي نه تنهنجو وڏو شڪر هوندو. اچا ٺيڪ آ ڳالهه ٻڌ ادا منهنجو هڪڙو همراهه آهي نه اتي يار يار تون منهنجو يار آهين توکي مون ڪنهن چيو ته يار مڙئي ڀوڳ نه ڪرائين ٺيڪ آ شهر هلون ته مان سڀاڻي ايندس. تياري ڪجان رات جو هلنداسين بند ڏي. هلنداسين بند تي ڏسينداسين پاڻي پاڻي بچو يا ناهي بچو ڏسنداسين. ڪوشش لڳي پئي آ اسان جي. هلو ويهه ويهه. هل مٺي چانهه تون ڪر هاڻي. کنڊ چانهه ڪونهي. سڀ کنڊ چانهه ڪونهي. بابا ڏڪار لڳو پيو آ کنڊ چانهه ڪٿي هوندي هينئر. ان دڪان ئي چون ٿا بابا پهرين پيسا ڪڍو. اڌار اسان ڏيون ئي ڪونه ٿا. هاڻي ڇا ڪيون؟ ڏڪار لڳو پيو آ.